فمنذ دخول اتفاقية التراث العالمي غير المادي حيز التنفيذ. من أول قادة العالم يتكلم عن التراث المادي هو سيدنا الله يسعده حقيقة، أنه هو اللي أوعاب أهمية هذا التراث. التراث دابا هاد الاتفاقية ديال 2003 ولات تتكتسي واحد الأهمية كبيرة، لأن عندها عدة أبعاد، وكما قلت هي تسائل التاريخ، تسائل الأنثروبولوجية، تسائل الهوية ديال الشعوب. من طبيعة الحال هادو كلهم مكونات ديال الهوية، فلهذا الناس تعطي واحد الاهتمام اللي ولا متزايد، وتنشوفوه هنا في لي ريزو سوسيو. هذا فاللي تنقول انا الرسالة بطبيعة الحال غادي نسجلوا العناصر اللي هي مدرجة من طبيعة الحال في الأجندة ديالنا، ولكن ما كاينش غير تسجيل ديال العناصر، كاين من طبيعة الحال مواكبة بعض المجموعات والجماعات وحتى الأفراد اللي تيمارسوا هاد الأعراف وهاد الممارسات وهاد المهارات اللي خصنا نحافظوا عليها، واللي هي بعض الأحيان يعني مهددة بالانقراض. فكاين برامج اللي غادي نبتوا فيها وغادي نشتغلوا عليها باش نواكبوا هاد المجموعات وهاد الأشخاص وهاد الناس اللي تيحملوا هاد التراث اللامادي، باش نساعدوهم، لأن اللي هو أساسي هو التمرير ديال هاد المهارات وديال هاد المعارف من جيل إلى جيل. هذا هو التراث اللامادي، وهذه هي أهمية ديال هاد الاتفاقية ديال 2003. فاحنا غادي نشتغلوا على التسجيل، لأنه هو اللي توقع فيه الأخذ والرد من طبيعة الحال. بعض الأحيان لما بعض الملفات ما تتوفاش المعايير اللي هي مدرجة في الاتفاقية، ولكن كاين كذلك التعاون الدولي، كاين المساعدة الدولية لبعض الدول اللي ما عندهاش الإمكانيات باش تواكب وتكون من طبيعة الحال الخبراء اللي عندها، وهذا باش يواكبوا هذا العمل ديال صون التراث اللامادي. ومن طبيعة الحال كذلك غادي نتكلموا على لو فون، يعني الصندوق اللي هو تتخصصوا اليونسكو لهذا العمل ديال الصون، وعدة أشياء اللي غادي نشتغلوها كذلك، حيت كاين عدة لوائح، راه ما كاينش غير اللائحة اللي تعرفوها الناس كلها، هي سكون ابيل لا ليست انديكاتيف. كاين لا ليست دو سوفيرات اورجونت، هي اللي تكلمت على الكلام تكون ظروف صعبة وهذا، وخص واحد التراث اللي هو مهدد بالانقراض خصو نشتغلوا عليه. وكاين كذلك سكون ابيل لي بون براتيك، الممارسات الجيدة. كاين بعض الدول اللي عندها برامج، عندها ديزاكسيون اللي تتعمل عليهم وتتكون ايجابيه، ويمكن يستافدوا منها الدول الاخرين، لان راه حنا 180 دوله اللي منخرطه في هاد الاتفاقيه. فغنحاولوا نشوفوا شنو هما لي ميور براتيك، وغادي نحاولوا نعموهم، وبالخصوص على افريقيا، لانها لي اون دي بريوريتي ديال المنظمه بطبيعه الحال. كوميتي مونديال كي ريوني 180 ايتا سو تيان ايسي او ماروك ارابا. D'abord, ça se tient en terre africaine et l'Afrique est la matrice de l'humanité, le berceau de l'humanité et aussi des langages symboliques qui ont donné naissance à tous ces traditions, patrimoines vivants qui sont ici reconnus et protégés. Ça se tient à Rabat, au Maroc. Le Maroc qui est un pays qui fait de la diversité un étendard, une revendication vécue, inscrite dans son histoire. Et à Rabat, cette ville magnifique qui a été inscrite au patrimoine mondial de l'UNESCO en 2012, donc il y a 10 ans, une inscription qui lui a été d'ailleurs très bénéfique pour sa protection, son embellissement et la préservation de ses quartiers les plus authentiques. Et ce comité qui se réunit ici, qui réunit donc les 180 États parties, le comité qui va inscrire de nouvelles pratiques dans la liste du patrimoine immatériel de l'UNESCO, commence ses travaux avec un message de Sa Majesté le Roi Mohamed VI qui a annoncé quelque chose d'important, qui est la création d'un centre national pour le patrimoine immatériel ici au Maroc. Les travaux commencent à l'instant et nous allons examiner les candidatures d'un peu plus d'une cinquantaine d'éléments du patrimoine immatériel à travers le monde, tous porteurs d'une culture, d'une identité à protéger, à préserver. Et il y a aussi, c'est très marquant, énormément de pratiques qui concernent la relation de l'homme et la nature, parce qu'il y a beaucoup de choses aussi dans le patrimoine immatériel qui sont des ressources pour nous aider dans le grand défi de notre siècle, qui est la préservation de la nature, de la biodiversité, qui malheureusement sont en grand danger aujourd'hui. Une tradition vivante.
vivante, transmise mais aussi toujours réinventée, et qui sont, je l'assume, ce que les racines sont au fait.